السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں اپݨے علاقے چوٹی بالا دے وچ۔ چوٹی بالا دا علاقہ میدانی تے پہاڑی سلسلے دے نال گھریا ہویا ہے۔ اے علاقہ کوہ سلمان دے پہاڑی سلسلے اتے واقع ہے تے خوبصورت خطہ ہے تے خوبصورت علاقہ ہے۔ میں جیڑھے علاقے دے وچ ہیں ٹائم موجود ہاں، ایکوں چک روہڑی آکھیا ویندے تے ایندی ایں سائیڈ تے چک ننگر ہے تے اے علاقہ چک روہڑی ہے۔ اتھاں چھوٹے چھوٹے خوبصورت پہاڑی ٹیلے وی ہن تے پہاڑ وی ہن۔ او تہاکوں انہیں پہاڑی دا چکر لویندے ہیں تے پہاڑی علاقہ ݙکھیندے ہیں۔ میݙے پچھوں جیڑھا پہاڑ نظر آندا پئے، ایں پہاڑ دے ٹیلے اتے اگر چڑھ ونڄو تے علاقہ پورا دا پورا نظر آ ویندے۔ چوٹی بالا وی نظر آندے تے چک ننگر وی نظر آندی ہے، چک روہڑی وی نظر آندی ہے۔ ہیں پہاڑ دے اتے چڑھ کے اساں تہاکوں تمام علاقہ ݙکھیندے ہیں تے علاقے دی خوبصورتی ݙکھیندے ہیں۔ دوستو، جیویں کہ تہاکوں ذکر کیتا ڳئے کہ تہاکوں پہاڑی سلسلہ ݙکھیندے ہیں تے او پہاڑ وی ݙکھینداں جتھاں چڑھ کے پورا علاقہ نظر آندے۔ خود وی ویندا پیاں۔ اے کافی اچا پہاڑ ہے تے ٹیلہ ہے۔ ایں ٹیلے اتے چڑھ کے تہاکوں پورا علاقہ ݙکھیندے ہیں۔ میݙے نال رہو، ویڈیو ݙیہدے رہو۔ اے کافی اچی جگہ ہے، اتھاں چڑھݨ مشکل ہے۔ پورے علاقے دا وزٹ وی کروینداں، ویڈیو ݙیہدے رہ ونڄو دوستو۔ اللہ۔ علیکم دوستو، میں ہوں پہاڑ دے ٹیلے اتے پہنچ چکیا ہاں۔ اے پہاڑ دے ٹیلے دا آخری پوائنٹ ہے، جیں جا اتے میں موجود ہاں۔ تے پچھوں میݙے علاقہ ݙیہدے پیو، اے علاقہ چوٹی بالا ہے۔ ہوا وی کافی ہے اتھاں، جیڑھی کھڑݨ نہیں ݙیندی پئی ساکوں، اتھاں ڈھاوݨ دا خطرہ وی ہے۔ میݙے پچھوں والا علاقہ اے چوٹی بالا دا علاقہ ہے، خوبصورت علاقہ ہے۔ ایݙوں سورج ہے، سورج دی ہی سائیڈ والا علاقہ چک ننگر ہے۔ اتھوں سورج دی وجہ کنے کیمرہ ذرا بلر تھیندا پئے، کیمرہ خراب تھیندا پئے۔ تہاکوں چک ننگر وی ݙکھیندا پیاں۔ اے علاقہ سارا چک ننگر دا علاقہ ہے۔ بہت خوبصورت پہاڑی سلسلہ ہے چوٹی بالا دے علاقے دے وچ۔ ایں سائیڈ تے ذرا سورج دی وجہ کنے ویڈیو بلر تھی ویندی ہے۔